بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين حق حمده والصلاة والسلام على من لا نبي بعده. يقول جل في علا: يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. ئەمە لە محازەرەی ڕابردوو هەر باسی یەکێک لە ناو سفاتەکانی خوای تەبارە وتەعالا کە باسمان کرد کە ئەویش گوتمان الخالق. کەلیمەی خالق لە قورئانە لە چەندەها شوێن هاتیە. خالق هاتیە، خەلاقیش هاتیە. خەلاق لە دوو جیان هاتیە، خالقیش لە 11 جێ هاتیە. ئەوەی قورئان خوین بی دەزانی لە زۆربەی جێیان کە باسی خالقی دەکا لە تەنیشی باسی عیبادە دەکا. واتە ئەو ئاتەنە پێمان دەلێ لە واقعی ئێمە لە ڕۆژگاری ئێمە زۆر کەسەیە یان زۆر شتێ دەپەرسترێ بەلام شایان و مستحق عیبادەت نییە. ئیوامان هەیە بەشەری دەپەرستین، سوزدەی لە بۆ دەبا، دەست لە سنجی دەدا، کۆمە لە نوێژ حتا ڕکوعی خۆمان سەری خۆنیوی دەکەین، ئەوش لەبۆ بەشەری وا دەکا. هەیە پارەی دەپەرستین، هەیە هەوا و ئارەزوەکانی دەپەرستی. پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێت تا عیسا عەبد الدینار، ها عەبدێ دینارێ، تا عیسا عەبد الدرهم، عەبدێ دەرەمی. یعنی پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام بە عەبدێ دەرەمی بە عەبدێ دیناری ناوینە. یا لە جێش کە دەفەرمێ ئەڕەئەیتە من اتخذ ئیلاهە هەوا، هەیە نەفسی خۆی دەپەرستی، نەفسەکەی تۆ بەستەغفیرە لێ دەبتە خوا، یعنی هەرچی نەفسی بیەوێ نەفسی چی باو کە حەلال بێ حەرام بی بە قسەی نەفسی خۆ دەکەم. لۆیە لێرەش کە ئەوەی کە شایانی عیبادەت بی کە مستحق بی عیبادەت بی دەبی صفەتی خالقیەتی بێ، واتە پێی بکرێ شی دروست بکە. باشە فیرعەون کە داوای خوایەتی دەکرد و کە داوای دەکرد کە خەڵک عیبادەتی بکە و بیپەرستی، صفەت فیرعەون زۆر صفاتی نەقسی هەبوو، پێویستی بە خواردن بوو، پێویستی بە خواردنەوە بوو، نەخۆش دەکەوت، خەوی لێ دەکەوت. خوای کەسێک یەکێک کە داوای خوایەتی بکە نابی ئەو صفاتانەی، هەرچی صفاتی نەقسە. لا تأخذه سنة ولا نوم. ها؟ بۆیە لێرەش دەفەرمی يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم. بۆیە دەفەرمی فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا. ئەمن دوو کە لە دنیای خۆمان کە دەگەڕین و دەسوڕین و بە تایبەت لەو بەهارەی لە هەر بستە عەردێک ئیلا دەسەڵاتی خوا دەبینی لەو شتەیە دەچێ ناو دەغل و دانی قادر خوا ئەوە بە تو نەبی بە چێ دەکرێ ئەو عادێت تو تەنها بەس ئەو گەرمەت بە عەردێ وەرکردیە. طبعا ئەو دنکەی گەرمەیە بەس لە یەک سەری شین دەبی، جارە بی ئەو سەرەیە بە عەکسەوە لە لای بن عەردێ چییە؟ بەلام خوای تەبارک وتعالی ئەمری پێ دەکە ئەوە لەوێ ئەوکەی دەردێ جارشکە ئەو هالە بۆ سەرەوە بەرز دەبتەوە. دیسان ئەو گولانە هەموو ئەو گولانەیە کەسکە یەک سوورە یەک زەردە یەک هەر یەک بە نوعەکیە. وكلها يسقى بماء واحد. نەک بڵێ گولە سۆرەکە نوع ئاوەک و مادەکی بدرێتێ گولە زەردەکەش نوعشکە، هەر هەمووی بە یەک ئاوی و یەک تاقی شەمسیش وەردەگرێ، یەک جۆرە ڕۆژی وەردەگرێ. ئەوە تەنها دەسەڵاتی خوای تەبارە وتعالی. قورئان دەفەرمێ فلینظر الئینسان الی طعامه. توخوا هێوار ئەگەر لەسەر فتارە دانیشتی هەر بەس فکر لەو خواردنە لە پێشە خۆت بکەوە. کۆمە لە خواردنە جارێ نان لەگەڵە ئەو نانە بڕن بە چەند تەریقان پێداتیە. ئەو نانێک کە عەلا ئەتو لەی خۆی ئەوە لە ئاردی دروست کرێ، ئەو ئاردە دیسان لە کوێتی ئەو گەرمە دروستاتی، ئەو گەرمەیە طبعا ئاشکریتی ئەو ئاردەیە، دیسان ئەو گەرمێ فەلاوەکی کردیە و جا کوخشین بیە و حەفت گولی دا، هەر گولێ ئەوەندە وەکی تێدا. ئەوە ئەو عەمەلیاتانە یعنی بڕۆنێ بە چەند قۆناغ ناتێ پێشت و نیسکەکە بە هەمان شێوە فلینظر الإنسان إلى طعامه. باقی خواردنەکانی أنا صببنا الماء صبا. رب العالمین دەفەرمێ بە بارانی لە ئاسمانی دەنێرین. ثم شققنا الأرض شقا. بە ئەمری خوای تبارك وتعالى ئەو عەردە شەق دەبە، ها؟ ثم شققنا الأرض شقا فأنبتنا فيها حبا وعنبا وقضبا وزيتونا ونخلا وحدائق غلبا. كعرض ما شق کرد ئەو جەمێوەجات. زەراعەت، دانەوێڵە، هەرچی لە مەسلەحەتی بەشەریە خوای تبارک و تعالی دەری دێنی و لەو زەویەدا. ئێستا ما لەوانەیە فکر لەوەی بکەینەوە زۆر جیاگۆل هەیە بلێن خوای تبارک و تعالی ئەوە لە بۆ حەیواناتی خەڵق کردێ. ئەگەر تەمەشای ئەو بەهارەی بکەین خوای تبارک و تعالی هەندێکی خەڵق کردیا ئەوە لە بۆ ڕاستەوخۆ لە مەسلحەتێ تۆ گەنم و جۆ گەنم لە بۆ تۆ کە دەیکەی ئارد هەندێک لە بۆ ئەوەی چاوت تێر بکە ناخورێ وەکو خواردن ناخورێ بەلام چاوت تێر دەکە هەندێک گولی جوانەیە ئەو گولێ ئەگەر تامیکەی لەوانێت تاڵ بی تامەشی نەخۆشە بی بەلام چاوت تێر دەکە هەندێک هەیە کەپوت تێر دەکە بۆنێکی زۆر خۆشی هەیە ناخورێ بەلام بۆنێکی زۆر خۆشی هەندێک لە بۆ حیواناتی بەکاردێ ئەوەی لە بۆ حیواناتیش بەکاردێ ئەو حیوانش هەر لە مەسلحەتی تودا قورآن دەفەرمێ وسخر لكم ما في السماوات وما في الأرض. الله الذي خلق السماوات والأرض. ئەو خوای کە عەرز و ئاسمانی خەڵق کردیە. ئالا من و تو تەمەشای ئەو عەرزی دەکەین یعنی من و تو لە گوندێک دانیشتین و لە بۆقاچێ هەر ئەوەندە نیە لە حەدیسێکی پێغەمبەری هاتیە صلی الله علیه وسلم ئەگەر چەندێک حەدیسەکەی بە زەعیفیش دادەنێ دەلێ خۆشەویست لە ناو سەحابەکان دانیشتبوو فەرمووی ئەتەدرون کەم بین السماء والارض ئایا ئەنگۆ دەزانن مەسافە بینی عەرد و ئاسمان چەندە؟ ئەسحابیش ئەگەر شتێکیان بزانیاش ئەدەبەن دەیانگوت اللە و رسوله اعلم خوا و پێغەمبەرەکەی زاناترە. فەرمووی بەینی ئەرز و ئاسمان مەسیرەت 500 عام بەینی عەرد و ئاسمان ڕێ 500 ساڵە. لەو حەدیسەی کە دەفەرمێ 500 ساڵ ئەزمە نازانێ ئەو 500 ساڵە ئایا ڕۆیشتنی بەشەری ڕۆیشتنێکی سەریع، ڕۆیشتنی هەسپێکی بە سەریع، یان ڕێ 500 ساڵی بە سورعەتی ڕۆژێ کە بە هەشت دەقەی سەر عەردێ هەموو ڕۆن دەکا ئەو عەردەیە بە هەشت دەقەی سەر زەوی هەمووی ڕۆن دەکاتەوە. و پاشان فەرمی ئایان گوت زانن ئەستوراتی هەر ئاسمانێک چەند ئەوش گوتە خوا پێغەمبەر زاناترە فەرمی ئەستوراتی هەر ئاسمانێکیش مەسافەی 500 ساڵە. ئێ لە قورئانیش دەفەرمی الذی خلق سبع سماوات ئەو خوایە کە حەفت ئاسمانی خەلق کردی یعنی ئاسمان حەفت طبقەیە و لە جێش کەش دەفەرمی ومن الارض مثلهن عەردیش حەفت طبقەیە هە تەنها واتێ نەگە تەنها عەردێ توە عەردیش حەفت طبقەی هەیە ئێ حەفت طبقە عەرد حەفت طبقەش ئاسمان هەر یەکێ ڕێ 500 ساڵی بی ئەوە چەند؟ ئەوە 7000 و بەینەکانیش هەرێکی ئەوش 7000 ئەوە ڕێ 14000 ساڵی بەس ڕۆیشتن. وفوقه البحر وفوقه وكان عرش على الماء. و پاشان عرشی خوای تبارک و تعالی و پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ عەرد و ئاسمان و هەرچی لەناو ئەو عەردەیە هەرچی مەخلوقاتی خوای تبارک و تعالی لە چاو عەرشدا وەکو هەنگوسلێک ئەو هەنگوسلێکە دەکەی پەنجەی خۆت هەنگوسلێکی فڕەی ناو چیاکی بدە هەنگوسلێکی فڕەی سەحراکی بدە چەند فەرقیان هەیە دەفەرمی دنیا و ئەرد و ئاسمان هەر هەمووی لە چاو عەرشی خوای تبارک و تعالی هەر ئەوەندەیە. ئەو ئەستێرە عالم بە ئەمن و تو دەبینین ئەوە نەک بە حسابی ملیۆنێ بە حسابی ملیاریە. ئەو زانانەی کە عالمی جیۆلۆجینە کە ئەوانەی شارەزا عولەمای فەلەکن دەلێن هەندە ئەستێرە هەیە لەو ڕۆژەی کە خوای تەبارە وتعالی کە خەلقی کردی هێشتا شەوقەکەی ڕووناکیەکەی نەگەشتە سەر عەردێ. یعنی لۆ هەر ئەو خوا شانی پەرستنە هەر ئەوە شانی ئەوەیە کە ئێمە عیبادەتی بکەین و بیپەرستین و سوزدەی لە بۆ بین. الذي خلق السماوات والأرض وأنزل من السماء ماء. هەر لە ئاسمانش ئاومان لە بۆ دەبارێنی فأخرج به من الثمرات رزقا لكم. بەهۆی ئەو ئاوێ ڕزق و ڕۆزی لەو عەردەیە دەردێ. وسخر لكم الفلك لتجري في البحر. ئەو سەفینە ئەو باخیرە گەورانە دەبینی ئەگە خوا ڕای نەگرین ئەو بەحری کوڕا دەوەستی. یعنی بڕۆ ئەمەجا ئەو سەفینەی بەسیت ئەوە لێگەڕێ ئەو سەفینانە ئالان لە ئەم قەسر ڕادەوسی خاص ئەوانەی بارێ نەفتی و شتانیان هەیە بە هەزاران ترێلە دەچیەوە بەس نەفتی خالی دەکا و لە ناو بەحرش دەڕوا و زۆر زۆر اعتیادیە. ها وسخر لكم الفلك لتجري في البحر بأمره وسخر لكم الأنهار وسخر لكم الشمس والقمر. شەو ڕۆژ مانگ ئەستێرە هەر هەمووی لە خزمەتی بەشەردا هەمووی خوای تبارک و تعالی خەلقی کردیە خزمەتی من و تو بکەم. لە ئاەتش کە دەفەرمی ئەمن خلق السماوات والأرض وأنزل من السماء ماء فأنبتنا به حدائق ذات بهجة. ما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله. دەفەرمی ئایا ئەو خوایەی کە ئەرد و ئاسمانی خەڵق کردیە، بارانی ناردیە، گیا و گۆل و دار و زەرعاتی لە بنگۆ ها ڕواندیە، ئەنگۆ پێتان نەدەکراوەی بکەن، أإله مع الله، ئا چ خوایش کە هەیە لەگەڵ اللە ئەو ئیشانە بکا، ئا کەسی دیکە هەیە شایانی پەرستن بی، ئەمەش دەرێن لا إله إلا الله بل هم قوم يعدلون. أمن جعل الأرض قرارا وجعل خلالها أنهارا وجعل لها رواسي بين رواسي وجعل بين البحرين حاجزا. ئەدی قەت ناڕۆنی ئەو عەردەی؟ ئەو عەردە کە ئێستا من تۆ لەسەر دانیشتین ئیستیقرار دەکا. باوەڕ بکەن عالەن ئەو عەردەیە نەک دەقە نوی دەقە بەس حەرەکەی بکە کەسمان لێرە دانەش هەر هەمومان هەلدین یەک بەس نوی دەقە حەرەکەی بکە. ئەدی قەت فکرمان لەوەی نەکرد ئەو عەردەیە قەراری گرتیە یعنی لە جێ خۆ ناب ها ئەمن یعنی مع العلمش ئەو عەردەیە لە سرعەتێکی زۆر سەریعیشدا دائما دەسوڕێتەوە. دو نوع دەوەرانیە، دەوەرانێکی وا هەیە، دەوەرانێکی واش هەیە. بەلام من تۆ پێ ناکەین، وا دەزانێت کە ئەنەما لە جێ خۆ ڕاوەستا. چێ وای کردی عەرد ئەوها سوڕانەوەشی هەیە وكل في فلك يسبحون، من تۆ هەستی پێ نەکەین. ئەوە اللە ها أمن جعل الأرض قرارا وجعل خلالها أنهارا. ئەدی چێ ئەو ئاوەی لەناو دانایە؟ لە هەر جێیەکی کە حەز دەکەی بیرێکی لێدە ئاوی دەربینە. وجعل بين البحرين حاجزا وأنزل من السماء دەفەرمێ وما كان لكم أن تنبتوا شجرها أإله مع الله بل هم قوم يعدلون وجعل خلال أنهارا وجعل لها رواسي. ئەدی فکر لەو چیای ناکەن وەکو دوێنێ باسمان کرد. ئەو چیایە ئەگە تەمەشا بکەی ئالان ئەگە 100 متر لە دەرێ بی 150 متر لە ژۆرەیە. ئەگەر 1000 متر لە دەرێ بی 1500 لە بن عەردەیە. عادەت وایە لۆی قورئان تەشبیهی چیای کردیە بە سنگ والجبال أوتادا دەفەرمێت چیا وەکو سنگ وایە. عادەتی سنگیش وایە ئەوەی چێلی هەبی ئەوەی حیوانی گەورە هەبی دەزانی کاتی کە حیوانمان دەبردە دەرێ ئەو سنگەمان دەکوتی ئەگەر دوو بست بایە بلێم سێ بست بایە ئەو سنگەیە دوو بستمان دەبردە من عەردێ بستێک دەما. عادەتەن ئەوەندەی لە بن عەردێ زیاترە لەوەی ئەو چیانەش وەکو سنگ وایە ئەوەندەی لە بن عەردێ هێشتا زیاترە لەوەی کە لەسەر عەردەیە. ئایا ئەمە لەو ناوە چ فێر دەبین؟ لە ناوی خالق لە ناوی خەلاق چ فێر دەبین؟ دەفەرمی هذا الاسم المبارك ينقلنا إلى عبادة من أرقى العبادات أنها عبادة تفكر وهي حظ المؤمن بهذا الاسم. ناوی خالق ناوی خەلاق بەرەو گەورەترین عیبادەتمان دەبا. دەزانن گەورەترین عیبادەت چیە؟ لەوانەیە بلێن نوێژە، ئەم دەلێم نا نوێژ نییە. قورئان خوێندن نا، قورئان خوێندن ڕۆژی نا، ڕۆژیش نییە. گەورەترین عیبادەت یەک لە عیبادەت هەرە گەورەکان فکرکردنەوەیە لە عەزەمەتی خوا. ئەوها دابنیشە با دەست نوێژتیش نەبی، ئەوها دابنیشە سەر لەبەر خۆ بنێ فکر لە ئاسمانی بکەوە. فکر لەو هەموو ئەستێرەی بکەوە، فکر لەو هەموو مەخلوقاتی بکە، فکر لەو هەموو بەشەری بکە. خوا ڕزقی هەمویان دەدە، هێوارش هەمویان پالە دەنەوە، سوبانە دیسان هەمویان دەستە دەرێ، هەر هەمووشیان ڕزق ئیشیان دەست دەکەوی، ڕزقی هەمویانیش دەدا. ڕزقی حیواناتی دەدا، ڕزقی مێرولەی دەدا، ڕزقی بەشەری دەدا، ڕزقی حیواناتی دەدا، ڕزقی ئەو تەیرەی دەدا. ئەو ئەرد و ئاسمانە وات ئەو پێی دەگوترێ عیبادەت و تەفەکر. عیبادەتی تەفەکر عالم بەعام ئەو عیبادەتەمە زۆر زۆر کەمە. لۆی عولەما فەرموویانە یەک سەعات فکرکردنەوە لە مەخلوقاتی خوای تەبارە و تەعالا بەرامبەر چەندەها ساڵ عیبادەتە. لەبەرەوەی چەند جاری وایە کەسێک چەندەها ساڵ نوێژە دەکا ئەوەندە فکری لە عەزەمەتی خوای نەکردیتە، بەلام جارێ دوو کەسیش کەش هەر بەس نیو سەعات 20 دقە فکر لە مەخلوقاتی خوا دەکا، یعنی ترسێک بە دڵی دەبی یا ڕەبی ئەوە دەبی چ عەزەمەتێکی بۆ خوایە. یعنی بەڕاستی قورئان دەفەرمێ فسیروا فی البڕ بگەڕێن، یعنی ئێستا خاصەتە لەو فەسڵی بڕۆ ئەوها قارای خاصەتەن ئەگەر ئینشاءاللە خوای تە بارانی ڕەحمەت بنێری ئەو هەموو گیاگۆلە و ئەو هەموو ڕەنگەیە و ئەو هەموو جوانی و هەموو تێکەلێک بەرەو بە چێ دەکرێەوە دەچێ ناو چیای دیسان بە هەموو ئەو چیایە مەحکەمانە یعنی بە هەموو نوعێ یعنی کاتێک کە فکر لەو شتانە دەکەوە عەزەمەتی رب العالمین لە بۆ بەدەر دەکەوی. قورئانیش دەفەرمی إن في خلق السماوات إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. دەفەرمی لە دروستکردنی ئەرد ئاسمان ها واختلاف الليل والنهار لآيات ئەو هەموو نیشانەیە، نیشانەی عەزەمەتی خوا لە بۆ ڕوون دەبێتەوە. لأولي الألباب الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم. ئینسانی ئیماندار یادی خوا دەکە و زکری خوا دەکات لە کاتێ بە پێوەیە لە کاتێک کە دانیشتیە زکری خوای دەکە وعلى جون وەختی خۆش درێژ دەکات و هەر فکر لە خۆ لە عەزەمەتی خوای تبارک وتعالی ها وعلى جون ويتفكرون في خلق السماء کاتێک کە خۆی درێژ دەکا ئەو ها لەسەر پشت خۆ درێژ کرد ئەگەر هاوین بوو لەسەرەوە پالت داوە لەسەر پشت ڕابچێ خۆ خۆ درێژکە تەمەشای ئەستێرەکان بکە ئەگەر بەو بەهارەی ها تەمەشای ئەو مەخلوقاتە بکە ئەو کاتی چ دەلێی دەلێ ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ها ويتفكرون في خلق السماء كفكر لعرض لمخلوقات خوای تبارك وتعالى دەکەی چ دەلێی ربنا ما خلقت هذا بەخوا ئەوە بەبێ سەبەب خەلق نەکردیە ئەوەت خەلق کردیە لۆی ئەمە لە ڕێ ئەو مەخلوقاتە و ئەتوو بناسین ئەمە جاری وایە شتێک دەبینین شتێک کە کەسێکە چای کردیە سەعاتێک دەبینین زۆر پێ معجب دەبین جادەیەک دەبینین ڕێگاوبانێک دەبینین مەزرعەیەک دەبینین بینایەک دەبینین شارعێک دەبینین جسرێک دەبینین دەلین دەلین یا ربی دەبی ئەو ئەو مهندسە چەند عاقل بی ئەوە دەبی چ عاقلێکی هەبی دەبی چ زەکاەکی هەبی ئەو کەسێ ئەو شتی بۆ نوعی ئەدی ئەو زاتی کە ئەو عەرد و ئاسمان ئەو هەموو مەخلوقاتی کە دروست کردیە دەبی چ قووەتێک و چ هێزێک و چ عیلمێکی هەبی. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. خوایە لە ئاگری دۆزەخمان پارێزی بەڕاستی ئەمە وەکو پێویست ئەتومان نەناسیە. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. بۆیە دەفەرمێن فالله سبحانه وتعالى جعل التفكر بآيات الكونية سبيلا إلى معرفته. فکرکردنەوە لە مەخلوقاتی خوا ڕێگاکە لۆ ناسینی خوای تبارک وتعالی. ئەمە دوو ڕێگامان هەیە لە بۆ ناسینی خوای تبارک وتعالی. یەکەمیان ئەو قورئانەیە، ئەوە قورئانە کە دەخوێندرێتەوە. ئەری کەسێک خویندەواری نەبی فکر لە ئاسمانێ بکەوە. دوو نوع قورئانمان هەیە، قورئانە کە دەخویندرێتەوە ئەوە یەک، قورئانێکی ئەو دنیایە، ئەو کەونەیە، ئەو ئاسمانە، ئەو ئەستێرەیە، ئەو ڕۆژەیە، ئەو چیایە، ئەو شاخە، ئەو دارە، ئەو بەردەیە، ئەوە قورئانە. لە ڕێگە ئەو دارەیە، لە ڕێگە ئەو مەخلوقاتە ئەتو خوای تبارک وتعالی دەناسی. وەرە هەنجیرێکی کچکە بینە، هەنجیر، ئەو هەنجیرەی لەوانەیە 1 ملیۆن دنکە تۆی تابی، ئەو هەنجیرە 1 ملیۆن دنکە تۆی تێدایە، ئەو دنکەیە بەقەدەر سەرێ دەرزیە، ئەو دنکەیە کە شین دەبی، بەلام کو شین دەبی لە خوای تەبە لە بۆی دیاری کردیە کەنجین شین دەبی، چەند مێتەر بلند دەبی، چەند لقان دەدا، چەند پەلکان دەدا، چەند هەنجیر پێ دەبی و چەندیش عومر دەکا. ئەوە پێی دەگوترێ بە مستەلەحی ئەوڕۆکەمان بەرمەجە کرا، بەرمەجە کرا. کو ئێستا تو شریتێک لە دادنەی لەسەوەکەی دزانی لە دوی ئەوەی ئەوەی دەخوینی، لە دوی ئەوەی دەخوینی، دوای ئەوەی کە دەخوینی. خوای تەبارە وتعالی خەریتەیەکی کاملی نەناو ئەو دنکە هەنجیرەی دانایە کە چەند دەژی، چەند لقی لێ دەبتەوە، قەدەکەی چەند ئەسویر دەبی، چەند بلند دەبی، چەند هەنجیریش پێ دێت، کە هەتا هەنجیریش کۆتایی پێ دێت. ئەوە بەس هەنجیر، ئەوجە فکر لە مێوی بکەوە، فکر لە باقی مەخلوقاتەکانی کەش بکەوە، ئەوە لە بۆ تو بەجێ دێنم. بۆیە دەفەرمێ فبأي حديث بعد الله وآياته يؤمنون. بەڕاستی ئەوڕۆ پێویستمان بەوەیە ئێمە کە فکر لەوە مەخلوقاتانە بکەینەوە، لەبەری عەزەمەتی خوامان لە بۆ دەرکرد، زیاتر خوامان خۆش دەوێت، زیاتر دەیناسین. أفضل طريقة لمعرفة الله والتفكر في آياته إن الذين لا يؤمنون بآيات لا يهديهم الله. الأرض متحركة تقطع في الثانية 30 كيلومترا تقريبا. ئەو عەردەی من و تو لەسەری دەژین لە ماوەی یەک چرکەدا، واتە یەک ثانیەدا 30 کیلۆمەتر دەڕوا. ئەو شەمسەی کە دەبینین کە بە ملیۆن بلێ بەقەدەر ئەو عەردەی گەورەیە، زۆر لەو عەردەی گەورەترە. وەج ئەو ناو داخلی ئەو ڕۆژە شەموو یەک پارچە ئاگرە، بەلام تەمەشاش دەکەی ئەگەر هاتوو ئەو ڕۆژەیە ڕۆژێک لە ڕۆژان یەک ملیم لە حەدی خۆی نویتر ببتەوە، هەرچی ئەوەی لەسەر عەردی هەموو دەسووتێنێ. ئەگەر یەک ملیم لە جێی خۆی بلندتر ببتەوە، سەر عەردی هەمووی دەبەستی و هەموو دەجمتێ لەگەل بەفر و لەگەل ساردی. کێ وای کردیە هەموو ڕۆژ ڕۆژ لەوی لایە هەلدێ؟ رب المشرقين رب المشرق والمغرب رب المشرقين والمغرب رب المشارق والمغارب. هەموو هاتی لە قورآنی. ئەمە تۆ زۆر ئەمە تو لێ ڕاتن پێمان اعتیادی هەموو ڕۆژ ڕۆژ لێ دەلێ لە ئاوا دەبێ فکر، بەڵام ئەوە هەموو ئەو خوای تەبارک وتعالی لە بۆی دیاری کردی. ڕۆژێک نە پاش دەکەوی. Ne xelel tê dekevî, ne têk deçîn. Yani her hemûyî جێگای ئەوەی ئینسان فکری لێ بکاتەوە. دەلێ حينما يعود الإنسان نفسه بأن يجول في آيات الله الدالة على عظمة الله فإنه يزداد معرفة. بۆیە کاتێک کە چاو دەخشێنی بەناو مەخلوقاتەکانی خوای تبارک وتعالی بە فکر فکر لێ دەکەیەوە هەست دەکەی ئیمانت زیاتر دەبی، هەست دەکەی عەزەمەتی ئەو خوا لە بۆ بەدەر دەکەوی، هەست دەکەی ئەو خوا زیاتر خۆش دەبێ. ئەو کاتی ذلكم الله ربكم فتبارك الله احسن ئەو ئەو خوایە کە ئەنگۆ دەیپەرستن، ئەو خوای کە ئەنگۆ دەیپەرستن نوێژی لە بۆ دەکەن ڕۆژی لە بۆ دەگرن ئەوە صاحبی ئەو مەخلوقاتەنەوە. وكأين من آية وكأي من آية في السماوات والأرض يمرون عليها وهم عنها معرضون. بەلام بێ باوەڕان یان مونافیقان زۆر جاران چەندەها نیشانە و ئایەت و عەلامەت هەیە بەلای تێپەڕ دەبن بەبێ ئەوەی فکری لێ بکەنەوە، بەبێ ئەوەی فکر لێ بکەن. زۆر جار ئێمە بەلای قەسرێکە تێدا دەپەڕین دەزانین ئەوە بەنایە کە دروستی کرێ و لەگەڵ مهندسێکە پێمان سەر دەسوڕمێ، سەرمان سوڕ دەمینێ. ئەدی لۆ فکر لە مەخلوقاتی خوای نەکەی؟ ئەدی لۆ سەرت سوڕ نامینێ لەو چیایە و لەو دار و لەو بەردە و لەو شتانە هەموو؟ جار یەک لە یەک لەو مەخلوقاتی خوای تبارک و تعالی هەر زۆر زۆر شتێکی اعتیادی و نایبینین و بە شتێکی طبیعی شتێک ئەو هەوایە دەزانن هەوا چ دەورێکی هەیە؟ هەوا ئەو هەوایە کە کاتی خۆی ئەو بایە کە خوای تبارک و تعالی مسەخەری کرد لەو پێغەمبەر سولەیمان. دەزانی تا هەلا تارە هەیە تا نزیکەی 1000 نەفەری هەڵدەگری تەنها بەس بە حکمی بای لەسەر ئاسمانە دەڕۆ بە تەوازنی بای ڕاوەستا. دەزانی ئەو بایە لە هەموو جێیەکیش دەسوڕێتەوە. ئێستا ئەگەر ناو ئەو مزگەفتی هەوا نەبی ئۆکسجین نەبی من و توێک سەر دەمرین. دەزانی کە دەچێت سەر جێش لە بن بەتانیەکەش ئەو هەوا هەیە ئەو ئۆکسجینە هەیە. ذلكم الله ربكم ئەوە ئەو خوایە کە ئەنگۆ دەیپەرستن کە هەموو شتێکی لە بنگو فەراهەم کردین کە هەوایەکی پاک وجعلنا من الماء كل شيء. دیسان ئەو ئاوەیە سەرچاوەی هەموو شتێک ئەو ئاوەیە. قەت فکرمان لەوەی نەکردیتەوە، ها قەت فکرمان لەوەی نەکرد. زانی ئاو نە ڕەنگی هەیە نە بۆنی هەیە نە تامی هەیە. ئاو نە ڕەنگی هەیە نە بۆنی هەیە نە تامی هەیە. ئاو ئەگەر ڕەنگی بهەبا بتکردا ناو هەر شتێک لە دوو ڕەنگەکەی دەچم، بەڵام ئاڵەن دەکەیت چا ڕەش دەردەچێت، دەکەی شەربەت زەرد دەردەچێت، دەکەی نوع شەربەتشکە لەگە مێوژی ئەوجارە سۆر و ڕەش دەردەچێت. یعنی ڕەنگێکی تایبەتی نییە ئەو، بۆنێکی تایبەتیشی نییە. لەبەر ئەگەر بۆنێکی تایبەتی هەبا ئاو بتکردە ناو هەر شوێکی بتکردە ناو هەر خوانێکی ئەو ئیلا ئەو بۆنە دەردەچوو. ئاو بۆنی نییە. ئەوش لە ڕەحمی خوای تبارک وتعالی. ها نە ڕەنگێ نە بۆنی هەیە نە تامیش هەیە. ذلكم الله ربكم ئەوە دەسەڵاتی خوای تبارك وتعالى. بۆیە دەفەرمی لو أن الإنسان لو أن الفكر انطلق في التفكر في خلق السماوات والأرض لعرف الله الذي ينبغي أن يطاع. إنسان ئەگەر فکری خۆی بەرلاکەونە ناو شاخ و داخ و چیا و لە ناو مەخلوقاتی خوای تبارک وتعالی بسوڕێتەوە لەو سەریوە بە مەعریفەتەوە دەگەڕێتەوە فکری ئینسانی. ئەگەر هاتوو لەو سەرێ بە بێ باوەڕی ڕۆیشتبی بەلام لەو سەرەوە بە ئیمانەوە دەگەڕێتەوە، بەرەی خوای خۆی دیتەوە، خوای خۆی ناسی، عەزەمەتی خوای تبارک وتعالی. لۆی هەر ئەوەندەمان پێ دەکرێت بلێن سبحانك ما عبدناك حق عبادتك وما عرفناك حق معرفتك وما أطعناك حق إطاعتك. والله خوا ئێمە یەک لە هەزار بەرکو یەک لە ملیۆن هێشتا بەتومان نەناسیە. ئێم خوا ئەمە هێشتا ژێڕالی تو نین وەکو پێویست تومان نەناسیە. بۆیە پێشی چەند ڕۆژێکش باسی ئەو دوعایم کرد، دوعا بکە بلێ خوایە نەمرم هەتا تو بناسم. ئەگەر خوات ناسی ئەوە خۆشترین شتە، خۆشترین شت بە تام و لەزەتترین شت لە دنیا و لە قیامەتی ناسینی خوای تبارک و تعالی. قەت هیچ شتێک وەکو ناسینی خوای تبارک و تعالی. لۆ ئێمەش لە کۆتایی دەپا لە رب العالمین دەپاڕێ دەلێن یا ربی خوای لەبەر خاتری ناوە جوانەکەت، لەبەر خاتری اسمی عظمت، یا الله یا رحمان یا رحیم یا غفور یا غفار یا تواب یا وهاب. Ya Semî, Ya Qarîb, Ya Mucîb, Ya Xaliq, Ya Xaliq, Ya Xaliq, Ya Allah, Ya Allah, Ya Rabbî Xwedaya بە ڕەحمی خۆت ڕەحممان پێ بکە، بە عەفوی خۆت عەفومان بکە، سەربەرزی دونیا و قیامەتمان بکە. خوایە ئەو تاعەت و ئەو عیبادەتانەی کە دەیکەین لێمانی قەبوڵ بکە. یا ربی خودایە نەمرین هەتا تۆ بناسین بە حەق یا رب العالمین. یا ربی خوایە نەمرین هەتا تۆ بناسین. یا ربی خودا افتح علينا فتوح العارفين. اللهم افتح علينا فتوح العارفين. يا معلم إبراهيم ويا مفهم سليمان فهمنا. يا معلم إبراهيم علمنا. يا معلم إبراهيم علمنا ويا مفهم سليمان فهمنا. خوا ڕەحم بە من بکەی، ڕەحم بە دایک و بابمان بکەی، ڕەحم بە مردیەکانمان بکەی. خوا ئێمە کورد لێرە کۆ کردیتەوە لە مالێک لە مالەکانی خۆت، خوا ئەوها لە بەهەشتا پێکەوە لەگەل ئەو جەمعە موبارەکەدا ئەوەی کە جێی لێمانە لە ناو بەهەشتا لەگەل دایک و باب و کەس و کار و مردیەکانمان خوا ئەوهەوا پێکە کۆمان بکەیەوە لە خزمەت رسول اللە صلی اللە علیه وسلم. ئاوی کەوسەرمان بە دەستی موبارەکی بە قسمەت بکەی یاڕەبی خودا ئاوی کەوسەر لەسەر حەوزی کەوسەرە بە دەستی موبارەکی محمد المصطفى صلی الله علیه وسلم بە قسمەتمان بکەی یاڕەبی خودا دینی ئیمانمان سەلامەت بکەی عاقبەتمان بە خێر بگێڕی أقول قولي هذا وأستغفر الله لي ولكم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.